اسلام عليڪم ڪيئن آهيو توهان سڀ اميد آهي توهان سڀ ٺيڪ هوندو خوش هوندو ٽرائٽ لڳا پيا هوندو اڄ مان ائين ئي نوابشاهه ۾ آئوٽنگ پئي ڪئي ته مان سوچيو توهان جي لاء به وڊيو ٺاهيان توهان کي ڏيکاريان نوابشاهه جا خوبصورت روڊ ۽ رستا. جيڪي به منهنجا ڀائر ۽ منهنجون ڀينريون منهنجو وڊيو پهرين چڪر ڏسن پيون انهن سان منهنجي هڪ ئي رڪويسٽ آهي اگر جي توهان کي منهنجا ولاگز ۽ وڊيوز وڻن ٿا ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو بيل آئيڪن کي دٻايو ڪمينٽ ڪيو شيئر ڪيو جيئن مان جيڪو به وڊيو ٺاهيان توهان تائين سڀن کان پهرين پهچي سگهي. ڇڏياسين جيء اندر، ڏناسين ٽهڪ دنيا سان رناسين جيء اندر. هي گانو ساجد علي ساجد جو آهي هنن جا سڀئي گانا تمام گهڻا بهترين آهن هنن جو هي گانو منهنجو موسٽ فيوريٽ آهي هنن جي آواز ڏاڍي پياري آهي. ساجد علي ساجد جي رهائش به اتي ئي نوابشاهه ۾ ئي آهي اهي به تمام ئي پيارا سنگر آهن سنڌ جا تمام وڏا سنگر آهن. هي اسان جي شهر جا ٽريفڪ پوليس وارا ويچارا اسان جي شهر ۾ ڪٿي به سگنل پوائنٽ ناهي لڳل هي ويچارا ٻانهون هڻي هڻي هنن جون ٻانهون ئي لهي ويون هن ڪاڪڙو هڻي هڻي هنن جو ڪاڪڙو ئي ڪري پيو هوندو پوء به عوام ڪٿي ٿي ٻڌي ماڻهو ٿا هلن پنهنجي مرضي تي بائيڪ وارا جيسين گهت نه هڻن ته اهي معنيٰ هتان گذريا ئي ڪونه ٽريفڪ پوليس وارا ويچارا. هي روڊ نوابشاهه جو مين روڊ آهي جيڪو مارڪيٽ جي طرف وڃي ٿو. هي ادو وري ڏسو ٽرڪ کي ڪيئن جهلي بيٺو آهي جهڙو اسان هن جي ٽرڪ کڻي ڀڄي وينداسين. هن روڊ تي هڪڙو هوٽل آهي جنهن تي ليٽ نائيٽ به ماني وغيره ملي ويندي آهي جنهن کي رات جو دير سان ويلو پئي اهو هن هوٽل تان اهو وٺي کائي. هن هوٽل تي توهان کي ليٽ نائيٽ به انڊو، پراٺو، چانهه اهي سامان ملي ويندا آهن. مون گهڻو مٿو هنيو هاڻي توهان سان توهان جي مٿي ۾ ئي سور پئجي ويو هوندو اچو ته هاڻي گانو انجواء ڪندا ٿا هلون ٿورو اڳتي. هت عمرين هت عمرين جو نه حساب آ ڏاڍو دل جو سور خراب آ ڏاڍو دل جو سور خراب آ ڪنهنجي چين ڇني ڇڏجان ري ڪنهنجي چين ڇني ڇڏجان مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان. منهنجو ڪونهي ڪو هي واهي منهنجو ڪونهي. منهنجو ڪونهي ڪو هي واهي اٿئي ڇورو ٻار ڊٻائي اٿئي ڇورو مهر ڊٻائي. مون کي پاڻ پري نه ڪجاڻي مون کي پاڻ پري نه لوڪ سڄو وسري شالم وسري تون اهو مطلب مون شل پاڻ پاسي نه ڪري مون کي پاڻ پري نه ڪجاڻي مون کي پاڻ پري نه ڪجان. مان دل جو مريض آهيان ٿي ويو مريض آهيان ٿي ويو مريض آهيان. جيڪي به ڀينرون ۽ ڀائريون منهنجي وڊيو ڏسن پيا انهن جون کوڙ ساريون مهربانيون ملان ٿي وري توهان سان نوابشاهه جي ڪنهن نيڪسٽ ولاگ ۾ تيستائين مونکي ڏيندا اجازت پنهنجو خيال رکجو دعائن ۾ ياد رکجو الله حافظ.